نوکتنے حالات دلگوش کنے افغانستان پاکستانی کرنسی کارمت سرا بندش جتا طالبان سرکارا افغان شہریاں 2 ماہ وعد داتا کہ وتی پاکستانی کرنسیا افغانی کرنسیا بدل بکنان منشون رداد 2 ماہ ڈیڈ لائن طالبان سرکار نینوڑا چے دیب گتا امارات اسلامی افغانستان فقط پاکستانی کرنسی نہ بلکہ درم ریال و ڈالرہ ہوار امک در ملکی کرنسی سرا 2 ماہ پد ترجمہ بندشی جار جنک گتا افغانستان پاکستانی کرنسی کارمت سرا بندش جتا طالبان سرکارا افغان شہریاں 2 ماہ وعد داتا کہ وتی پاکستانی کرنسیا افغانی کرنسیا بدل بکنان منشون رداد 2 ماہ ڈیڈ لائن طالبان سرکار نینوڑا چے دیب گتا امارات اسلامی افغانستان فقط پاکستانی کرنسی نہ بلکہ درم ریال و ڈالرہ ہوار امک در ملکی کرنسی سرا 2 ماہ پد ترجمہ بندشی جار جنک گتا